اوئے دل ای سارے جثے دا منڈھ ہے وے۔ اللہ اکبر، منڈھ ساوا ہے، ادھا سب کجھ ہے۔ اوئے درخت ݙیکھ گھنو، اے منڈھ ساوا کس نال ہے؟ اوئے رب دے ذکر نال ہے۔ اے ذرہ ذرہ جڑاں وی اللہ اللہ دیاں کریندن۔ پتا، شاخ، پھل، پھل، سب چیز اللہ اللہ کر رہی ہے۔ تلوں منڈھ کنوں چالو ہے، ادھا اتے معاملہ چالو ہے۔ جیکر تلے جڑاں کوں سوی لڳ ڳئی ہے، او جڑاں خشک تھی ڳئے نا، سارا درخت خشک تھی ڳئے وے، او پتے جھڑ ڳئے وے، او اے شاخاں ہن۔ ہݨ ایکوں امید ہے، اڄ ٻئے سال ایکوں پھل پھل لڳسی تے میں کھاساں۔ نہ ہݨ ایکوں کٹو تے ٻالو اڳ اچ۔ اللہ اکبر۔ اوئے اے دل جیڑھا ہے وے، اے منڈھ ہے وے، اوئے اے برحال ہے وے، اے اللہ اللہ پیا کریندے۔ جیکر شیطان ٻیٹھے سائیں منڈھ دے اتے، اے سارا خشک تھی ڳئے وے، سارا جثہ، ہݙی، ماس، وال، سارا خشک تھی ڳئے وے۔ اللہ اکبر۔ اوئے منڈھ دے اتے رب دا ناں ہے، او ذکر ہے، ادھا کامیابی ہے وے۔ نہ تاں پھر کجھ ہو نہیں سڳݨا، نہ تاں اندر شیطان ٻیٹھے۔ اللہ اکبر۔